شنوم یادی گلی لاله کنم شنوم یادی گلی لاله کنم در گلزاران یار را یاد کنم در گلزاران یار را یاد کنم. تقریباً 40 سال فعالیت در انسامبل بانوان رباب‌نوازی چمن فیلارمونی دولتی تاجیکستان به نام اکا شریف جوراєв برای بانوی هنر نوربیبی جوراєва خاطره‌های زیادی آورد. فعالیت و همکاری با استادان سند نوربیبی را در جاده هنر قوی کرد و همین بود که راه خود را در این ساحه پیدا نموده ترانه‌های دلنشین بهر هوادارانش پیشنهاد کرد. بیشتر هنرمندان با روی صحنه میان آنها مثلا از عائله صنعتکار هستند. خب بعضی نفران مثلا میگویند که من از همون خردسالی بسیار شوق و هوس داشتم این آن هنرمند رو سرودش رو گوش میکردم. خب البته سوال شاید به میان آید که نوربیبی از کدام گروه هست؟ از گروه عائله هنرمندانی که از گروهی که هنرمندان دیگر رو گوش میکرد و به صحنه آمد. سلامت باشه. من هم از همه عائله‌ای که صنعت رو بین‌نهایت دوست می‌دارن. شادروان پدر و مادر من بین‌نهایت صنعت رو دوست می‌داشتن و ما که در عائله 6 نفر دختر بودیم و از همین 6 نفر دختر ما 3 نفر دانشگاه هنرهای زیبا رو ختم کردیم. اپای کلانی هم شعبه کتابداری رو ختم کردن. اپای دیگری هم شعبه خریگرافی تمام کردن. شما باشد کارگردانی رو با من کارگردانی رو ختم نمودم. یکی خیلی سرودخوانی که در دل من بینیاز سخت جا گرفته بود من همین کس رو انتخاب کردم و اگر یگان کس مرا پرسند که در تئاتر یگان پیستر یگان دراما رو در صحنه همچون کارگردان بودم میتوانم همچنان با چند هنرمندان دیگر در مصاحبه بودیم از جمله نگین امانخول و پروین یوسفی آنها نیز بخش کارگردانی را ختم کردن در مؤسسه های عالی کشور اما در رشته صنعت فعالیت میکنن. بگویید که مثلا کارگردانی با سرود موسیقی یگان مثلا ارتباط بسیار هم نزدیک دارد یا اینکه مثلا هنرمند خوب باید کارگردانی خوب نیز باشد؟ کارگردانی هم خیلی که انمی سرود رو میسراید و همین خیلی در دل مخلص جا میگیرد. من فکر میکنم کارگردانی هم همین خیلی است که یک نمایشنامه رو به صحنه میگذارونید. میدونید هر یک اکتور کتی کار میکنید، هر یک اکتور میسنجید که همون رول به موافق هست یا نه. انا می سرودم همین خیلی است. همون سرود به شما به همون آوازخوان همون سرود که شما پیشنهاد میکنید بهر مخلصان پسند میآید یا نه. هر دوش هم هنر است. کدام ظالم مرا جدا کدام ظالم کدام خانه خرابه در رفیقم با پیش من بکن در رفیقم با پیش من بکن شنوم شنوم یادی گلی لاله کن شنوم شنوم یادی گلی لاله کن در گلزاران یاد را یاد کن. شما سال 1983 به دانشگاه داخل شدید و سال 1988 اون رو ختم کردید چون که ما اطلاع داریم و هنگام دانشجو بودن شما الکی در انسامبل دوتار نوازان فعالیت می‌کردید. همکاری می‌کردید یا الکی هم دانشجو بودیم و هم همکاری می‌کردیم کار می‌کردیم با انسامبل دوتار دختران. این 83 شما دانشجو شدید و 80 چند شما با انسامبل همکاری رو شروع کردید؟ از همون سال 83. از همون 83 یک بار هم دانشجو شدید؟ در اون انسامبل همون دانشجو دختران فعالیت می‌کردن. معلم ما دولت یاروف بودن از اسباب دوتار به ما درس میگفتن اپای مستانه سرودها رو اون کس به ما یاد میدادن. ما از همون اولی سالهایی که کار آمده بودم سال 82 سال فیلارمونی در تاجیکستان و بعدتر بعد از من نوربیبی آمدن لیکن از همون دوره جوانی ما همدیگر میشناسیم چون که در یک کارخانه با هم کار کردیم با هم بسیار سفرهای هنری کردیم. من همچون یک آوازخوان اصیل نوربیبی را میشناسم و میدانم که یک شخصیت بسیار برای کسب خود خیلی خنک نظرانه رفتار نمیکنند. همیشه میخواهند که آهنگهای نو به نو ایجاد کنند، سرودهای نو به نو ایجاد کنند. میخواهند که به هر سال یک بار یک برنامه کنسرتی برپا کنند. دختری سبزینه‌ای غمگین دشوارش خوشی پروین
баъдан аммо вақте ки шумо донишҷӯ будед ва дар ансамбл ҳамкорӣ мекардед, як ҷашнвораи байналмилалӣ шуд дар Федератсияи Россия. Шумо онҷо сафар шаҳри кардед. Москва. Соли 1985 дар ин фестивал мо ки ҷавондухтарон ва донишҷӯён ки будем, шомили ҳамин ансамбл ҳамон замон чанд нафар? ҳамон вақт 36 нафар будем. 36 нафар. Бале. Пас ин 36 нафар ба Москва рафт. бале, духтарони дуторнавоз ҳам донишҷӯ буданд. ҳамроҳи мо ансамбли эстрадии гулшан, ансамбли зебо, мо се гурӯҳ таи медонед 22 рӯз дар шаҳри Москва дар ин фестивал иштирок кардем. Бениҳоят як соли фаромӯш нашаванда аст. хеле ҳам ҳунармандони асил ва касбӣ рафтан, фикр мекунам ҳамагонро тасхир кардед. Албатта. Ва пазирои чӣ гуна буд? мо медонед як барномаи ансамбли дуторчи духтаро роҳбари ансамбл ки буд ҳамон лаҳза? муаллим Давлатёр ва апаи Мастона Эргашова. ҳар ду ҳам роҳбар буд? албатта, барои чӣ ки муаллим аз тарафи дутор ба мо ҳам дар донишҷӯ дарс медоданд, ҳам дар ансамбл асбобро мо меомӯхтам аз он кас ва роҳбар апаи Мастона Эргашова буданд. пас метавон гуфт ки ҳам Давлатёров ва ҳам бону Мастона Эргашова ба шумо ҳаққи устодӣ доранд. бале, аз соли донишҷӯӣ дар даст ҳамин устодони бузург ман ҳам сурудхониро ва ҳам дуторнавозиро омӯхтам. танҳо дар он ҷо дутор менавохтед ва суруд ҳам мехондед? суруд ҳам мехондем. мо он вақт бисёр сурудро ҳамаи мо мехондем. дар як ҷойгӣ мехондед? дар як ҷойгӣ мехондем, бале. ва шумо дар алоҳидагӣ суруд надоштед ҳамон он вақт дар солҳо? алоҳидагиам буд сурудҳо. дар вақтҳои консертҳо мо мехондем. албатта ҳамаи мо гурӯҳи духтарони дуторнавоз бо як қадрдонӣ аз он ҷо баргаштем. соли 88 як ҷашнвораи байналмилалӣ шуд. Ин навбат шумо ба деҳлӣ сафар кардед? бале, як гурӯҳ санъаткорон бо роҳбарии устод Зафар Нозимов буданд. дар он ҷо ҳам санъаткорон, ҳам ромишгарон, ҳам раққосаҳо ва ҳам мо духтарони рубобӣ як ансамбли калон шуда дар он фестивал иштирок кардем. дар як ҳавопаймо? бале, фақат санъаткорони ҳунармандон сафар карданд? албатта, бо роҳбарии устод Зафар Нозимов, Давлатманд Холов, Зилфира Асанова, Эльзара Асанова, Муслима Боқиева, Робия Ҳоҷи Маҳмадова, Муаззама Иброҳимова, бисёр санъаткорони асил буд. ва мо ки духтаракони ёш будем, ман ҳазорон бор шукр мекунам ки ин хел чорабиниҳои давлатӣ мумкин ки ҳар як кас ба чӣ хел гӯям насиб набошад. ман омадам ҳамин як соли коримда дар ин фестивал боз иштирок кардам. сафари навбатии шумо боз дар ҷашнвораи байналмилалӣ ки ба ҷумҳурии Ироқ буд. дар он ҷо ин ҳам як фестивали умумии ҷаҳонӣ буд. кишварҳои зиёд иштирок карданд. дар он ҷо аз тамоми кишварҳо беҳ аз санъаткорони зиёде буданд. мо таи 18 рӯз дар кишвари Ироқ дар шаҳри Бобулистон будем. дар ҳамон шаҳри Бобулистон 18 рӯз мо дар он ҷо ҳамон барномаи худро пешниҳоди аз дигар давлатҳо омадагӣ тамоми санъаткорон пешниҳод мекардем. онҳо санъати худро, мо санъати худамонро. хуб, як бадеҳае ки шумо пешниҳод кардед, вирди забонҳо шуд. мардум хуб пазироӣ карданд дар ҳамон ҷашнвора ва таърихи телевизиони ҳамон кишвар бештар намоиш дода мешуд. масалан албатта, соли 1995 ки дар ҳамон ҷумҳурии Ироқ ки мо сафар кардем ва вақте ки таҳияи барнома мекардем ва устод Зафар Нозим ки ҳамаи моро даъват намуданд дар ҳамон утоқи коришону ва аз ҳар яки санъаткорон суруд пешниҳод кардем ва кадом сурудҳо бояд мо тайёр мекардему дар репортер дар ҳамон барнома ҷо медодем. ва ман ҳам пешниҳод кардам, акай Абдуразоқ ҳам дар он ҷо бисёрӣ будем, акай Муродбек, акай Чилахон.
اینجا همون عضوی انسامبل چند نفر دخترانه بود اونها هم سفر کردن یک جایگی می رفتیم. انسامبل بانوان ربابی نیو همراهی تمامی انسامبلایی که در فیلارمونی دولتی تاجیکستان کار و فعالیت دارن همون ها کرده. از انسامبل استاد ظفر نوزی، انسامبل گنجینه بود، انسامبل ما، انسامبل زرافشان، اپای خاصیت زرافشانی. پس انتخابات بله. و همینجا من استاد گفتن که پیشنهاد کردیم و استاد گفتن که میدونی عبدالرزاق، میدونی دختر جان، من یک امین بدیهی خلقی خوانده بودم همراه رعنا غالب بود. همون سالهای 60 باشد خواندگی بودین. گفتن انامین سرود رو من پگو شما با نوشته آورده میتیم، انامین بدیهی رو شما تیار میکنید. و استاد که پگو ما با نوشته آوردن این سرود همین خیلی بود. ای دخترکی سفیدکی جنگلمو شکرانه بیکن بابات را داده بشو شکرانه نمیکنم دلم راضی نیست. سخنها رو من شنیدم بیاد اول شرمگین شدم. سخنهای کمتر خلقی داشت. همراه اکای عبدالرزاق به من گفتم استاد من نمیخونم. گفتم برای چی نمیخونی؟ گفتم کمتر سخنهای شرمگینانه دارم. گفتم دختران این سخنهای شرمگینانه نیست، این همین بدیهی خلقی است. سه بود بدهم سه بکی فلغار باشد لنجک تگزم چون میوه تر باشده لنجک تگزم چون میوه تر باشده لنجک مگس که مادرم میبینده لنجک مگس که مادرم میبینده دستک بگس که زیر آستین باشده. و همین رو تیار کردیم همراه اکای عبدالرزاق و من فقط کاکلوی دراز بافته بودم، کرته اطلس به بر داشتم و اکای عبدالرزاق تاکی جامعه به قسم داشتن. در تلویزیون عراق این برنامه رو ثبت کردیم و این سرود میدونید قریب که 18 روز در همین تلویزیون عراق پیشنهاد شد. همه روزه این سرود رو پیشنهاد میکردن و استاد گفتن که این دیدی گفتن سرود چه خیلی زیبا برونه. مردمو میگن سیاه پیچه یار شماست شاید که دروغی مردمان گرده درست شاید که دروغی مردمان گرده درست. همراه سفر هنری داشتیم در عراق و اونجا فستیوال بود. ما اونجا یک برنامه خوش رو از فیلارمون برنامه بسیار هم جالب بود برای مردم پیشکش کردیم. همونجا با نوربیبی با همراهی اکای عبدالرزاق دویت میخوندن. وقتی که مردم ما دویت بسیار نقص قبول میکنند عموما تمام مردم دنیا همین بدیهی نقص قبول میکنند و این سرود پیشکش کردن برای مردم خیلی خوب کفکوبی کردن. یا طولوری کلام بود، همه مخلصا جمع بودن. به فکرم بسیار خوب قبول کردن همون دیتا. بعد از که از فستیوال عمومی جهانی که از کشور عراق که برگشتیم با تاثیرات های زیاد، البته با استاد گفتن که انامین بدیهی خوانی خیلی دور شده ایستاده است. همون سالهای 95 تا 2000 ما همین صورتهای بدیهی خوانی کمتر شده بود و همراه اکای عبدالرزاق ما قریب 1-3-4 بدیهی رو ثبت کردیم. همراه اکای عبدالرزاق پیشنهاد تمام مخلصان گردانده. و باز یک بدیهی دیگر شما سبزکه دانه دانه و این سرود هم خیلی موفق بود و همون لحظه خیلی هم ویرد زبان ها شده بود. این مال کیست؟ این رو بعد اکای عبدالرزاق آوردن. در انسامبل نسیم کوهسار با من در اونجا باز فعالیت میکردیم همراه آنها در انسامبل. بعد آوردن همراه اکای عبدالرزاق. سبزکه دانه دانه گر یار منی بیا بخانه سبزکه دانه دانه گر یار منی بیا بخانه سبزکه دانه دانه گر یار منی بیا بخانه. بعدا این ترانه رو دمیربگ عالم هنرمند جوانی پیشنهاد کرد، شما شوندید؟ البته دمیربگم بهد زیبا سرایید. جان به تو جهان را چه کنم سبزکی دانه دانه گر یاری منی بیا بخانه به تو گل سرخی ارغوان را چه کنم
گلی سرخی ارغوان بیچاره سبزکی دانه دانه گریاری منی بیا بخانه دل میل تو دارم دیگران را چی کنم سبزکی دانه دانه گریاری منی بیا بخانه سبزکی دانه دانه گریاری منی بیا بخانه سبزکی دانه دانه گریاری منی بیا بخانه. شما در جدای صنعت کی رو همچون استادی خود اعتراف میکنید که واقعا هم برای رشد و پیشرفت صنعت شما سهم خود گذاشته است؟ خیلی گویم عبدالولی جان، استادانی من در همین ساحه صنعت خیلی زیاد گویم هم خطا نمیکنم. هر که مثلا وابسته به همان امکانات برای شما استادی میکردن. بله استادی میکردن. تا حال خودم رو شاگرد حساب میکنم. این را میگن خاکسار. وقتی که دانشجو بودم استاد هنرمند خلقی جمهوری تاجیکستان اپای مستانه ارگه شود. به نهایت یک زن خاکسار هستند چقدر سوترو به من یاد دادن. استاد دولت یاروف. وقتی که من فیلارمونی بودم به نهایت با استادان بزرگ من کار کردم. استاد ظفر نازیموف، مرادبک نصرالدینов، акай чилахон холов ҳамроҳи ино бениҳоят ман ҳамкорӣ кардагистам. ҳозир ки ман дар ансамбли бонувони рубобӣ ки кор мекунам дар ин ҷо ҳунарманди халқи ҷумҳурии тоҷикистон апай хосияти зарафшонӣ бениҳоят як зани хоксор ҳастанд. аз ин кас мо ҳозир боз омӯхта истодем ва барои ҳамин ҳам ман ҳамин хел гуфтанӣ ҳастам. ман то ҳозир шогирд ҳастам, шогирдони анамин устодони бузург. ҳамин орзуҳое ки масалан гирем доштам консерт кунам ба монанди устодо, пои устодо ба ҳамеша ҳамроҳ бошам. қариб ки ба ҳамаи орзуҳояшон то ҳамин рӯз расида истоданд. консертҳои иҷодиам карданд, сурудҳои нав ба навам карданд. бо ҳамин сароидани сурудҳои мардумӣ халқӣ бештар нурбибия мардум нағз эътироф мекунанд. جانم تو بیا بیا که پسمان شدم من رنجانده تو را یاد پشیمان شدم من جانم تو بیا بیا که پسمان شدم من رنجانده تو را یاد پشیمان شدم من رنجانده تو را یاد پشیمان شدم من. иҷрои таронаи мазкур шӯҳрати нурбиби ҷураеваро зиёд кард. акнун дар баробари дигар таронаҳо сурди мазкур низ дар рӯйхати яке аз беҳтарин таронаҳои сароидааш ҷой гирифт. сурди мазкур дар гузаштаҳо низ иҷро шуда буд ва нурбибӣ онро дубора эҳё намуд. این ترانه از آن ترانه‌هایی است که در سالهای 1966 تولید یافت و آن را با محبت خاص هنرمند شناخته کشور، هنرمند اصیل صنعت تاجیک توخته ابراهیموف سراییده بود. و خب چی فکر پیدا شد که مثلا با گذشت چند سال شما این ترانه را بازخوانی کنید و برای مخلصانتان پیش نسازید؟ کودک بودیم، مکتب خان بودیم که همین سرود رو از طریق رادیو گوش میکردیم، از طریق تلویزیون من همین اپای توختخان رو تماشا میکردم. باور میکنید که از همون سالها که در دل من میخواستم که من صنعتکار باشم، از دوره مکتبی که من سرود میخواندم همین سرود به نهایت به من پسند بود. و وقتی که من آمدم به دانشگاه هنرهای زیبا تحصیل کردم، ختم نمودم، با انسامبل بانوان دوتاری همکاری کردم و بعد از اون با انسامبل بانوان رباب نواز تا این جانب همکاری کرده ایستادم و به نهایت به من پسند بود. جانم تو بیا، جانم تو بیا بیا که پهمان شدم من، رنجانده تو را یار پشیمان شدم من، رنجانده تو را یار پشیمان شدم من. خندان لبیار، خندان لبیار به تو دل افگار شدم من، بر شهد و شکرهایت خریدار شدم من، بر شهد و شکرهایت خریدار شدم من. اپای توختخان رو که من میشناختم اون وقت ما در انسامبل بانوان دوتاری کار میکردیم. اپای توختخان ابراهیم و در انسامبل شش مقام کار میکردیم و یک چند کنسرت ها رو همراه آنها ما یک جا تیار میکردیم و این سرود که به من بهت معقول بود، بهت پسند آمدگی بود و یک روز من همکار خود رو سید احرار مقصود رو گرفتم، موسیقیچی خود رو گفتیم بیا یک اپای توختخان خبرگیری میرویم و رفتیم خبر گرفتیم
و اپای تختخان بهت همه خیلی خرسند شدن که کدام شمالا شما رو پران به خانه من آمدن. اپا همه خیلی یک خبرگیریتون آمده. خیلی خبر گرفتیم اپای تختخان رو هشیشتیم در خونهشون. باز اپای معظمه ابراهیم آمدگی بودن، خواهری اپای تختخان ابراهیم. بله. اون کسم هنرمندی شایسته جمهوری تاجیکستان چندی سالها در انسامبل بانوان ربابی کار میکردن. حالا که در نفقه هستن هشیشتیم بسیار یک صحبت شیرین کردیم. ما همین صحبت کردیم، سرود رو نوشتیم گرفتیم. همراه اپای تختخان این سرود چقدر زمزمه کردیم و گفتن که من دختر جان برای شما یک سرود نه، ممکن که 10 سرود رو نوشته میدیم، شما همین سرودها رو خوانید. شما جوان هستید، شما خوانید. به اگون دو دیلگی سرود رو برای شما هدیه کردن و گفتن که چقدر خرسند شدن. هم خیلی خرسند شدن که از خرسندی اون کس منم خرسند شدم. و من سال 2013 که این سرود رو در شب ایجادیم تیار کردم و پیشکش مخلصان گرداندم، به حد میخواستم که این سرود رو خود اپای تختخان شنویده باشن، لیکن افسوس که همون وقت اپای تختخان سخت بیمار شدن و از عالم چشم پوشیدن. خیلی به حد ما هم اجرای شما رو تماشا نکردن، گوش نکردن. میخواستم. بله بعد 2 ماه همین سرود من شب ایجادی رو تیار کردم، پیشنهاد مخلصان گرداندم. اپای تختخان میخواستن که در این برنامه اشتراک کنن، لیکن افسوس نتوانستم. از دوری تو چشمی ترم خواب ندارد، یار نور تو رو شعله مهتاب ندارد. تو باغ گلستانی هم گنج طبیعت، در سایه ثروت دل من تاب ندارد. تو باغ گلستانی هم گنج طبیعت، در سایه ثروت دل من تاب ندارد. ای سرویسین شدم از عشقی تو سرافراز، این یار قدیمی رو فراموش نکنی باز. ای سرویسین شدم از عشقی تو سرافراز، این یار قدیمی رو فراموش نکنی باز. این یار قدیمی رو فراموش نکنی باز. جانم تو بیا، جانم تو بیا، بیا که پزمان شدم من، رنجانده تو را یار پشیمان شدم من، رنجانده تو را یار پشیمان شدم من. خندان لب یار، خندان لب یار، به تو دلافگار شدم من، بر شهد و شکرهایت خریدار شدم من، بر شهد و شکرهایت خریدار شدم من. روزی بود که در سامانه یوتیوب سرودها رو نگاه میکردم و یکی چشمم بر همین سرود دختر ابراهیم و مستانه من افتاد. گوش کردم، بسیار هم مضمون شعرش با من پسند آمد، خودی آهنگ برایم پسند آمد. برایم یک تصمیم گرفتم، فکر کردم شاید من همین سرود را خوانم از اودش میبرایم. من عاشق این متن شدم، عاشق این آهنگ شدم، دیگر یکون چیز مرا مند کردن نمیتوانست. پیشنهاد کردم، گفتم که همین آهنگ رو برای من از نو بازسازی کن و ما کمی باشد این آهنگ رو رقصی تر کردیم و بسیار نوازنده های خوب هم در اینجا اشتراک کردم، نواختند و یک چیزی نو شد. ما چه گویم، یک آهنگ رو از بایگانی گرفته بازم از نو زنده کردیم. ای کپ که داری رقیب ما گوش نکنی باز، این یار قدیمی رو فراموش نکنی باز. از جانب هنرمند خوشصدا خجسته میرزاولی این ترانه پیشنهاد شد و پس از آنکه مثلا شما این سرود رو از جانب خجسته شنیدید، نگاه شما چگونه شد؟ البته خجسته خواهرک عزیز ما به نهایت در یک آواز شیرین، آواز مرغله‌دار خود پیشنهاد مخلصان گرداند. برای منم به حد معقول آمد. اگر مثلا در جای چنین پیشنهاد شود که شما همین سرود رو در جای با خجسته هر دو مثل دویت پیشنهاد کنید، چگونه قبول میکردید؟ با جون دل قبول میکردم. برای چی نه؟ راستی من فکر نمیکردم که خلق بزرگ تاجیک این خواندن من رو چقدر خوب قبول میکنن. من فکر میکنم که همین سرود یکی از دیگر سرودهایم بود که مرا یک قدم دیگر در ساحه صنعتم، در ساحه ایجادیاتم مرا یک قدم بالاتر کرد و پیش شناخته تر کردم. گویم خطا نمیکنم. جانم تو بیا، جانم تو بیا، بیا که پزمان شدم من،
رنجانده تو را یار پشیمان شدم من رنجانده تو را یار پشیمان شدم من خندان لبی یار به تو دل افگار شدم من بر شهد و شکرهایت خریدار شدم من مهمان دلم باش که قربانت شوم من صد برگ درم باش که گردانت شوم من در حرف خطا از من دل داده شنیدی عفو کن ببرم باش که پاسبانت شوم من در حرف خطا از من دل داده شنیدی عفو کن ببرم باش که پاسبانت شوم من جانم تو بیا بیا که پزمان شدم من رنجانده تو را یار پشیمان شدم من بیشتر سرودهای خلقی رو دوست می‌دارید؟ من از اول که سرودهای اپای نگینه رو به نهایت دوست می‌داشتم گوش می‌کردم و اینا بینید که نصیب کرده بود است که من همراه اپای نگینه هم کار کردم و سرودهای اپای مستانه رو به نهایت دوست می‌داشتم. به نهایت همین سرودهای خلقی و من بیشتر در دل من بود. شب میروم به کویش یارم که خانه باشد در گرد شم میرویش پروانه ها نباشد. баргузории барномаҳои консертӣ бо овози зинда барои нурбибӣ ҷураева муқаррар аст, зеро дар тӯли солҳои фаъолияти иҷодияш чандин консертҳоро бо чунин раванд баргузор карда буд. чандин масалан барномаҳои консертии шумо дар толорҳо бошукӯҳ баргузор мегардид ва қариб ҳамагӣ бо овози зинда буд. хуб дар барномаи телевизионӣ ҳам бубинем агар шумо бо ҳамон навозандаҳо бо овози зинда ки хело вақтҳои охир миёни ҳамин ҳунармандони махсусан ҷавон камтар мушоҳида мешавад. ё шояд бархе онҳо аз худ метарсанд ки масалан шояд аз удааш набароянд. аз ҳамин хурдӣ зинда хондаро дӯст медоштем. вақте ки аз кори эҷодиёти худро ки аз ансамбли бониён дуторӣ ман оғоз намудам дар фестивали умумиҷаҳонӣ ки дар шаҳри Москва шуда гузашта буд, мо дар он ҷо қариб 1 соату 20 дақиқа 10 ё 12 суруд тайёр карда будем бо овози зинда, бо навозишҳои зинда. мумкин ки аз ҳамунҷа дар ҳамин дили ман зинда хондан. мактаби ибтидоиро шумо аллакай аз ҳамон иҷрои тарнаҳои зинда оғоз ки карда будед, барои шумо ягон мушкилӣ нест? мушкилӣ нест. зинда хондан ин рӯ ба рӯи анамон мухлисонатон чӣ қадар зебо меояд, чӣ қадар осонтар аст. ман ҳамин хел фикр мекунам. мана чандин барномае ки бо шабакаи Сафина ки ман тайёр кардам, анин барнома ҳамаш бо тариқи зинда буд. бо овози зинда. касбият будани касро нишон медиҳад. албатта. анамин шабҳои эҷодӣ ки ман тайёр кардам, анамиҳоим ҳамаш зинда буд. тамоми ҳунармандое ки пеш фаъолият доштанд, ҳамаи ҳунармандон аз мон артистони халқӣ сар карда, устод ҷурабӣ, устод Зафар Нозимов, устод Одина Ҳошимов, Муслима Боқиева, тухта Иброҳимова ва бисёреҳо, ҳама дар тамоми консертҳо мо зинда мехондем. ҳама зинда мехондем. вақте ки мо ҳамеша сафари ҳунарӣ доштем, назди мардум баромад мекардем, мана ҳамроҳи Нурбибӣ ино, онҷо ягон кас фонограмма истифода намекард. назди мардум ва чӣ хеле ки набошад бо навозандаҳо мо баромад мекардем. акнун ҳамин фонограмма баромаду камтар бисёр ҷавонон ба ҳамин чиз дода шуданд, техника тараққӣ кард. сабтаи овоз метавонад ки овози ҳама ҳунарманда дигар кунад, метавонад ки ягон ҷое ки вай ноҷур хонад ва ҷур кунад. ҳамин чиза истифода карданд. лекин зинда хондан ин ҳунари ҳозир ба ҳунари ҳунармандае ки ҳозир ман гуфта мебарам, ҳунари ҳар кас нест зинда хондан. бону Нурбибӣ барои он ки дар ҳамин ваз калон шудагӣ, дар ҳамин зиндахонӣ мо аллакай омӯх шудагӣ. ино метавонанд зинда хонанд. вақте ки ҳамон барномаи телевизионӣ мешавад, талабот ба фонограмма ҳаст. бояд ки ҳунарманд фонограмма қити дар барномаи телевизионӣ баромад кунад. ҷои худа дорад. вай ки ҳамон суруда худаш хондааст. вақте ки бо мухлис кор мекунед рӯбарӯ, вай бояд ҳатман зинда бошад. зинда бо мухлис будан бовар кунед, барои ман ин як дунёи дигар. падар хуб аст тумо дар нозанин аст, падар хуб аст тумо дар нозанин аст, бародар меваи рӯи замин аст, бародар меваи рӯи замин
тарғиби либоси миллиро дар баробари таронаҳои дилнишин Нурбебӣ Ҷураева муҳим барои ҳар як бонуи ҳунари тоҷик мешуморад. Зеро санъат низ муаррифгари фарҳанги миллат аст ва бояд аҳли ҳунар ба он мароқи бештар зоҳир кунанд. Ин раванд ҳатто метавонад дар тарбияи насли наврас ва ҷавонон низ нақши бориз гузорад. ба ман савол ҳам медиҳанд, барои чӣ шумо бо либосҳои аврупоӣ баромад намекунед? Барои чӣ шумо мошин надоред? ин саволҳоро медиҳанд. барои чӣ шумо фақат пиёда мегардед? аз аввал ҳамин либоси миллии худро бениҳоят дӯст медорам. мошин гӯяд ман метарсам, агар мошин ҳайкалӣ ман метарсам. ба саҳна барои шумо бештар таваҷҷӯҳ мекунед ба пӯшидани либоси миллӣ ва хуб бигӯед ки масалан вақте ки шумо дархост мекунед аз ҳамон дузанда ё ки аз тарроҳ барои шумо либос омода бикунанд, фикри шумо ҳам байнобат гирифта мешавад ё ин ки шумо танҳо бо фикри ҳамон тарроҳ либос мепӯшед? не, барои чӣ? бояд ҳамин хел дузанд ки ҳамин тоҷикона бошад. ҳаминро ман дӯст медорам. мумкин ки чандин сол боз дар саҳна бошем, агар то охири ҳаёт бо либосҳои миллӣ. бояд бигӯям ки Нурбебӣ Ҷураева ба ҷуз аз он ки овозхонӣ мекунад, хуб асбоби миллии мусиқиро низ ба хубӣ метавонад навохта, аз ҷумла рубоб, думбура, албатта доира. ва агарчи имрӯз бидуни асбоби мусиқӣ омадан, вале навохта метавонанд. албатта. ба дидани ту омадам, надида миравам. ба дидани ту омадам, надида миравам. ҳунарманде ки навохта метавонад, ҳам овоз дораду ҳам навохта метавонад, вай муваффақияти бештар дорад. барои он ки вай ҳеҷ вақт ноҷур намехонад, асбобаш қати ҷур карда, овозаша ҷур карда мехонад. дуюм ин ки вай метавонад ки эҷодкор шавад, худаш ягон шеъра интихоб карда асбоби мусиқиш қати худаш оҳанг эҷод кунад, ягон суруд эҷод кунад. касе ки ҳунарманд аст, асбоб менавозад, муваффақияташ бештар аст. ман фикр мекунам бону Нурбебиам менавозам, дар асбоби зарби доира хеле хуб менавозанд, асбоби рубобҳои афғоние ки мо имрӯз кор мекунем, дар ин асбобҳо бештар менавозанд, мехонанд. барои ҳамин бештар дарк мекунанд мусиқии суруда. ин лаҳза агар мо аз шумо дархост кунем ки як таронае пешниҳод кунед, шумо интихобан кадом таронаи дӯстдоштаи худро барои бинандагонатон, барои мухлисонатон пешниҳод мекунед, ки ин лаҳзаҳо онҳо низ мехоҳанд ки аз ҷониби шумо як ҳадияе қабул кунанд? саломат бошед. медонед ҳамаи сурудҳои санъаткорон ин ҳамаш беҳтарин аст. ман фикр мекунам ҳамаи анамин сурудҳоям барои ман фарзанданд. ҳар якташ аз ҳамдигар ширинтар, ҳар якташ аз ҳамдигар зеботар аст. бо худ як таърихи худро дорад. ҳоло ман як суруд аз оҳангҳои Одилҷон Ғаниев пешниҳоди шумо гардонданӣ ҳастам. рӯи ту чун саҳарам мемонад, рӯи ту чун саҳарам мемонад, доғи ту дар ҷигарам мемонад, доғи ту дар ҷигарам мемонад. майл нокардану бигзаштани ту, майл нокардану бигзаштани ту, моҳро пушти дарам мемонад, моҳро пушти дарам мемонад, моҳро пушти дарам мемонад, моҳро пушти дарам мемонад. оилаи хеле солим дорам, шукрона мекунам. ду писар дорам. писари калониям Зафарҷон ки донишкадаи технологияи хатм намуд кор карда истодааст ва писари диям ки дар литсеи рақами 2 барои бачаҳои болоёқат дар синфи 9 хонда истодааст. шукрона мекунам. як шаби ё саҳаре мемирам, ёраки бехабарам мемонад, як шаби ё саҳаре мемирам, ёраки бехабарам мемонад, ту ба сад нозу лаби хандонӣ, ту ба сад нозу лаби хандонӣ, пушти ту чашми тарам мемонад, пушти ту чашми тарам мемонад, пушти ту чашми тарам мемонад, пушти ту чашми тарам мемонад. аз эҷодоти шумо чун мо таваҷҷӯҳ кардем таронаҳои зиёд бо забони ӯзбекӣ сароидаед? албатта
من سرودهای ازبکی رو بینهایت دوست می‌دارم. در همین شب جدایی سال 2016 که پیشنهاد بینندگان، پیشنهاد مخلصان خود گرانده بودم، در اینجا من 2 سرود سراییدم و یک سرود خفه بولامن و یک سرود عید. بعد از این سراییدن این سرودها در مرکه ها با فکرم که این سرودها به نهایت طلب میکردن و به نهایت دوست می‌داشتن. من پیشنهاد مخلصان خود سراییدم. Men seni yorum desem, yoningda yoring bor ekan, ko'ngling shu yerga zor ekan, nima qilaman ay ay. Seni vafodor desam, ranjima vafo yo'q ekan, menda hech ko'ngling yo'q ekan, nima qilaman ay ay. Men seni yorum desam, yoningda yoring bor ekan, ko'ngling shu yerga zor ekan, nima qilaman ay ay. Seni vafodor desam, ranjima vafo yo'q ekan, menda hech ko'ngling yo'q ekan. در برنامه‌های نوربیبی سرود تمام ملت‌ها که قریب هست، هم ازبکی هم سرودهای بیرون از کشور میخوانم، برای اینکه همین وقتا در این برنامه‌ها باید که حتما ما همین سرودهای دیگر مردم‌ها را باید که برنامه و داخل میکردیم، برای اینکه سفرهای هنری اون وقت سیوزنی گاسترول میگفتن، سیوزنی گاسترول داشتیم، ما با دولت روسیه سفرها میکردیم. باوری دارم که بیشتری آهنگ و سرودهای خلقهای دیگر ملت هم در ایجادات در برنامه‌های نوربیبی جای دارد. ازبکی آذری سراییدگی هستم به زبان روسی. روسی هم سرود سراییده، خیلی عجیب. این هر یک سرود برای من قیمت‌تر است، برای اون که برای هر یک سرود زحمت میکشید تا اون سرود تیار میکنید، تا پیشکش مخلصان میگردید که چقدر زحمت زیاد طلب میکنن. وقتی که من ثبت میکنم این سرودها رو، باز در همون خزینه خود این چیزها رو من گرفته میمونم تا حتی رسم ها رو، تا سرودها رو در آینده فرزندان نمیره ها ممکن تماشا میکنن، میبینن که مادرشون بیبیشون چه سرودها سراییده کرده. جانک در جانم کاشکی شوی مهمانم، پلو نشینم باشیه پیشکی دسترخوانم، پلو نشینم باشیه پیشکی دسترخوانم. بیا بیا هی گل بیا، بیا بیا بلبل بیا، بیا بلبل با باغی ما نظر کن، بی فریاد و مجنون را خبر کن، بیا بلبل با باغی ما نظر کن، بی فریاد و مجنون را خبر کن. این سرود که به زبان ازبکی سراییده بودم و من این سرود گرفتم با همون سخنهای تاجیکی با زبان تاجیکی سراییده. بعدا مخلصان خیلی خوب پذیرایی کردن. این سرود که بینهایت در دل مخلصان که جا گرفت و در تمام کنسرت‌ها این سرود رو سراییده. آهنگ از جمهوری ازبکستان متن را نوربیبی جوراєва آماده کرده سراید و باز سرود که تیار شد، یک هنرمند جوان دیگر آن را دید و پسندید و بدون اجازت شما آن را گرفت اجرا کرد. به نهایت که در دل مخلص میشینند یا که در دل یگان صنعتکار ممکن که با صد اسلوب خودشان میسرایند سرود را. اکنون در آینده ما از ایجادات شما چگونه نوگانی ها را میتوانیم انتظار باشیم؟ صنعتکار همه وقت از پس ایجاد هست، همه وقت میخواهد که یک سرود نو تیار کنند، پیشکش مخلصان گردونند. من هم همین خیل هستم. سرودهای هازی نو به نهایت یک 15 تا سرود نو تیار کرده استادیم، باز پیشکش مخلصان میگردونیم. من برای این اپای عزیز، برای این هنرمند قوی تمام خوشی زندگی رو تمنا دارم و بسیار هم میخوایم که ما هم نیز مثل همین کسان همچون استاد در ساحه صنعت یک نقش خود را گذاریم. برای همین بردباری و سلامتی را تمنا دارم. خیلی که همیشه در جستجو هستن، بگذار همه خیلی مانند، همه خیلی در حرکت باشند و پروازهای بلند بلند ایجادی تمنا میکنم. بگذار همیشه خوشبخت باشند، سرشون درد نکند و آوازشون هیچگاه
خسته نشود. нурбеби ҷӯраева бо эҷоди тарнаҳои ҷадид тасмими баргузории барномаи навбатии махсуси консертиро дорад. мавзӯъҳои эҷодаш сарапо аз меҳру муҳаббатанд ки он метавонад ба қалбҳо шодию сурур бахшад. агарчи муддатҳои тӯлонист ки рӯи саҳна ҳунарнамоӣ дорад, вале то ба ҳанӯз меомӯзад ва эҷод мекунад то дар санъати асили мусиқӣ мавқеи хосаи худро пайдо намояд. муваффақиятҳои калон орзу мекунам. албатта ҳар як санъаткор, ҳар як эҷодгор орзу дорад ки ҳамеша хонаи тоҷикистону тоҷикистониён обод бошад. ҳама вақт мехоҳам ки саломат бошанд, дастурхонашон пур нозу неъмат бошад ва ҳама вақт мехоҳам ки ҳамин тоҷикистони азизи мо гулгулшукуфон бошад. ҳаминро орзу дорам. ва инчунин бо суруду таронаҳои нурбеби ҷӯраева ҳамеша ба хонадонашон шодию сурур бубахшанд ва телевизиони душанберо тамошо карданро фаромӯш насозанд. боз омадан зерафтани хуршед дур нест, гар зиндагист дида ба дидор мерасад. бо шумо хайрхушина мекунем, зеро барномаи дигар телевизиони душанбе идома доранд ва хайр мегӯем бо шумо то якшанбе дигар соати 19 дар барномаи дигари ҳунар.